बुश कुछ निकलती नहीं है ना। आप शीशे के आगे खड़े हुआ करें ना, ठीक है। और एक मैं साउंड आपको सेंड करूँगी, आपकी हा की साउंड नहीं निकलती है ना, तो आपने प्रैक्टिस करनी है। हा वाली हा हाऊ वाली हा हो हा ही मीनल हा ही हो हा। इसकी प्रैक्टिस करेंगे, देखना इंशाअल्लाह आपका जो है ना हा है ये निकलना शुरू हो जाएगा, ठीक है इंशाअल्लाह। अल्लाह मोटा करना था, ठीक है। लहुमुल बुश्रा, लहुमुल बुश्रा फिल हयातिद दुनिया, फिल हयातिद दुनिया व फिल आखिरह व फिल आखिरह ला तब्दील ला तब्दील लिकलिमातिल्लाह लिकलिमातिल्लाह ذلك هو الفوز ذلك هو الفوز هو الفوز العظيم العظيم ولا يحزنك ولا يحزنك قولهم قولهم إن العزة إن العزة لله جميعا لله جميعا هو السميع العليم هو السميع العليم ألا إن لله ألا إن الله إن لله إن لله ما في السماوات ما في السماوات وما في الأرض وما في الأرض وما يتبع الذين وما يتبع الذين يدعون من دون الله يدعون من دون الله من دون الله شركاء إن يتبعون إلا الظن إن الظن وإن هم إلا يخرصون هو الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن في ذلك
لآيات لآيات تلي لي قوم يسمعون قوم يسمعون قالوا اتخذ الله قالوا اتخذ الله ولدا ولدا سبحانه هو الغني هو الغني जा की साउंड ठीक है लहू मा फिस्समावाति له ما في السماوات وما في الأرض وما في الأرض إن عندكم إن عندكم अच्छा कुम ना करेंगे عندكم من سلطان عندكم من سلطان نم بهذا أتقولون على الله ما لا تعلمون قل إن الذين يفترون على الله الكذب على الله الكذب لا يفلحون متاع في الدنيا ثم إلينا مرجعهم ثم نذيقهم العذاب نون पेश नहीं نذيقهم العذاب अच्छा आदाब के साथ आ गया शदीद भी है ठीक है ثم نذيقهم العذاب الشديد بما كانوا يكفرون واتل عليهم نبأ نوح إذ قال لقومه يا قوم إن كان كبر كان ना काफ बारी
إن كان كبر قبره عليكم عليكم مقامي مقامي وتذكيري كيري وتذكيري بآيات الله بآيات الله فعلى الله والله توكلت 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 فاجمعوا واجمعوا كيدكم كذبت فأجمعوا أمركم وأجمعوا أمرا أمركم